മഹാന്മാരായ അസ്ഹാബുൽ ബദർ നിങ്ങളെ തവസ്സുലാക്കി ഞങ്ങളെ നിന്നിലേക്ക് കൈകൊയർത്താൻ പോവുകയാണ് ഞങ്ങളെ വീട്ടിലല്ല അസ്ഹാബുൽ ബദർ ചൊല്ലാൻ പോവുകയാണ് റളിയല്ലാഹു അൻഹുമെന്ന് പറഞ്ഞു ഏറ്റു നിൽക്കുമ്പോൾ ഞങ്ങളെ മനസ്സിൽ ഒരു മാനി കാര്യങ്ങളുണ്ട് എല്ലാം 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 റബ്ബേ നീ സാധിപ്പിച്ചു തരണം പേര് പറയുമ്പോഴും റളിയല്ലാഹുന്നു റളിയല്ലാഹുന്നു മനസ്സറിഞ്ഞ് മനസ്സുരുക്കി ചൊല്ല ഇൻഷാല്ലാ അള്ളാഹു കബൂലാക്കട്ടെ. വീട്ടിൽ അസ്മാഹുൽ ബദർ ചൊല്ലിയാല് ആ വീട്ടുകാരൊന്നും ബേജാറാവണ്ട, ഒന്നും പേടിക്കണ്ട. അള്ളാഹുവേ നീ ഞങ്ങൾക്ക് സലാമത്ത് നൽകണേ, അള്ളാഹ് നീ ഞങ്ങൾക്ക് സലാമത്ത് നൽകണേ റഹ്മാനെ. ആരെല്ലാം അസ്മാഹുൽ ബദറിന്റെ മജ്ലിസിൽ പങ്കെടുക്കുമ്പോ എന്തെല്ലാം നീയത്ത് വെച്ചിട്ടാണോ ഇരിക്കുന്നത്, അള്ളാഹു ബദറിന്റെ മജ്ലിസിന്റെ ബറക്കത്ത് കാരണം അറിവിന്നിലാവിന്റെ കുടുംബങ്ങളുടെ മനസ്സിലുള്ള സർവനീയത്തകളും സാധിപ്പിച്ചു കൊടുക്കണേ അല്ലാ. അവർ എന്തെല്ലാം വിഷമങ്ങൾ അനുഭവിക്കുന്നവരാണോ അസ്മാഹുൽ ബദറിലൂടെ നീ സലാമത്ത് നൽകണേ അല്ലാ. وذكر الشيخ الدواني رحمه الله انه سمي من مشايخ الحديث ان الدعاء مستجاب عند ذكر اسماء اهل بدر رضي الله عنهم وقال مجربا وقال غيره ان كثيرا من الاولياء لم تحصل له الولايه الا بقراءه اسمائهم وتوسل بهم فنسال الله سبحانه وتعالى بنبينا وسيدنا محمد صلى الله عليه وسلم اللي രണ്ട് കൈ ലോദിട്ട് തടവി ആ فنسال الله سبحانه وتعالى بنبينا وسيدنا محمد صلى الله عليه وسلم തടവി കൊടുക്കി ഒന്നടി ഫനസ്അലുല്ലാഹ ഉസ്താദിന്റെ കൂടെ നിങ്ങൾ ചൊല്ലാ ഫനസ്അലുല്ലാഹ സുബ്ഹാനഹു വ തആല ബിനബിയനാ വ സയ്യിദിനാ മുസ്തഫ മുഹമ്മദിൻ സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. ഇനി ഓരോ സ്വഹാബത്തിന്റെ പേര് പറയുകയാണ്. എല്ലാവരും ഉസ്താദിന്റെ കൂടെ സ്വഹാബത്തിന്റെ പേരിങ്ങനെ പറയുക, റളിയല്ലാഹു അൻഹു വന്ന് ഇങ്ങനെ ഏറ്റുചൊല്ലുക. ഇടക്കിടക്ക് നിങ്ങൾ കയ്യിലൂതിയിട്ട് മന്ത്രിച്ചു കൊടുക്കുക, മജ്ലിസിൽ വെച്ച വെള്ളത്തിൽ മന്ത്രിക്കുക. സുഖമില്ലാതെ കിടക്കുന്ന മക്കളെയും സുഖമില്ലാത്തവരെ നിങ്ങൾ അസ്മാഹുൽ ബദർ ചൊല്ലി മന്ത്രിക്കണം. ഒരു വീടില്ലാത്തവർക്ക് അസ്മാഹുൽ ബദർ കാരണം സ്വന്തമായിട്ടൊരു വീടല്ല തരട്ടെ. എല്ലാ വിഷമങ്ങൾക്കും അസ്മാഹുൽ ബദറിലൂടെ അല്ലാഹു നമുക്ക് പരിഹാരം തരട്ടെ. മുഅ്മിനീങ്ങളെല്ലാവരും ചൊല്ലിയേ വസയ്യിദന അബീബക്കറിൻ റളിയല്ലാഹു അൻഹു വസയ്യിദന ഉമറ റളിയല്ലാഹു അൻഹു വസയ്യിദന ഉസ്മാന റളിയല്ലാഹു അൻഹു വസയ്യിദന അലിയ റളിയല്ലാഹു അൻഹു വസയ്യിദന തൽഹത്ത റളിയല്ലാഹു അൻഹു വസയ്യിദന സുബൈറിൻ റളിയല്ലാഹു അൻഹു വസയ്യിദന അബ്ദുർ റഹ്മാൻ റളിയല്ലാഹു അൻഹു വസയ്യിദന സഅദിൻ റളിയല്ലാഹു അൻഹു വസയ്യിദന സഈദ് റളിയല്ലാഹു അൻഹു വസയ്യിദന അബി ഉബൈദത്ത് റളിയല്ലാഹു അൻഹു വസയ്യിദന അഖ്നസി റളിയല്ലാഹു അൻഹു വസയ്യിദന അർഖമി റളിയല്ലാഹു അൻഹു വസയ്യിദന അനസത റളിയല്ലാഹു അൻഹു വസയ്യിദന ഇയാസി റളിയല്ലാഹു അൻഹു വസയ്യിദന ഉനൈസി റളിയല്ലാഹു അൻഹു വസയ്യിദന ഇയാസി റളിയല്ലാഹു അൻഹു വസയ്യിദന അനസി റളിയല്ലാഹു അൻഹു വസയ്യിദന അനസ് റളിയല്ലാഹു അൻഹു വസയ്യിദന ഉബയ്യ റളിയല്ലാഹു അൻഹു വസയ്യിദന അസ്അദ് റളിയല്ലാഹു അൻഹു വസയ്യിദന ഔസ് റളിയല്ലാഹു അൻഹു വസയ്യിദന ഔസ് റളിയല്ലാഹു അൻഹു
وسيدنا بلال رضي الله عنه وسيدنا بجير رضي الله عنه وسيدنا بحاث رضي الله عنه وسيدنا بسبسة رضي الله عنه وسيدنا البراء رضي الله عنه وسيدنا بشير رضي الله عنه وسيدنا بشير رضي الله عنه وسيدنا تميم رضي الله عنه وسيدنا تميم رضي الله عنه وسيدنا تميم رضي الله عنه وسيدنا ثقف رضي الله عنه وسيدنا ثعلبة رضي الله عنه وسيدنا ثابت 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 رضي الله عنه وسيدنا ثعلبة رضي الله عنه وسيدنا جبير رضي الله عنه وسيدنا جابر رضي الله عنه وسيدنا جبير رضي الله عنه وسيدنا جابر رضي الله عنه وسيدنا جبار رضي الله عنه وسيدنا حمزة رضي الله عنه وسيدنا حاتم رضي الله عنه وسيدنا حاتم رضي الله عنه وسيدنا حاتم رضي الله عنه وسيدنا الحسين رضي الله عنه وسيدنا العارف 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 رضي الله عنه وسيدنا عارفة رضي الله عنه وسيدنا عارفة رضي الله عنه وسيدنا العارف رضي الله عنه وسيدنا العارف رضي الله عنه وسيدنا العارف رضي الله عنه وسيدنا خريث رضي الله عنه وسيدنا الحباب رضي الله عنه وسيدنا حبيب رضي الله عنه وسيدنا حرام رضي الله عنه وسيدنا حمزة رضي الله عنه عليهم رضا والعطايا ورغبة ونعموا على من الحق تسرعوا كل صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير بارياتي എല്ലാവരും സ്വഹാബത്തിന്റെ ബദരീങ്ങളെ പേര് പറഞ്ഞതല്ലേ രണ്ട് കൈയിലൂതിയിട്ട് കണ്ണും മുഖം ശരീരഭാഗങ്ങളെല്ലാം ഒന്ന് തടവിക്കൊടുത്തേ അല്ലാ സ്വഹാബുൽ ബദറിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങളെ ശരീരത്തിലുള്ള മുയകളെ മാറ്റണേ അല്ലാ ഗർഭപാത്രത്തിലെ മണ്ഡാശയത്തിന് ശരീരഭാഗത്ത് എന്തെല്ലാം അസുഖങ്ങൾ ഞങ്ങൾക്കുണ്ടോ ഞങ്ങളെ കാണാത്ത അസുഖങ്ങൾ ഞങ്ങൾക്കുണ്ടോ എല്ലാം ശിഫയാക്കി തരണേ അല്ലാ എല്ലാ അല്ലാ അസ്മാഉൽ ബദറുകളിൽ ബദറിന്റെ രണാങ്കളത്തെ പോരാടിയ സ്വഭാവത്തിലെ ബർക്കത്തുകൊണ്ട് ശിഫയാക്കി തരണേ അല്ലാ ഈ അറിവിന്ദിലാമിന്റെ കുടുംബങ്ങളെ അസ്മാഉൽ ബദർ ചൊല്ലുമ്പോ ഏത് വീട്ടിലാണോ അസ്മാഉൽ ബദർ ചൊല്ലിയത് ആ വീടിനെ ബർക്കത്തുള്ള വീടാക്കണേ റഹ്മാനേ ഏത് കടകളിലാണോ അസ്മാഉൽ ബദർ ചൊല്ലിയത് ആ കടകൾ നീ ബർക്കത്തുള്ളതാക്കണേ അല്ലാ എല്ലാവരും ആ മനോഹരമായ പേരുകൾ ഉസ്താദിന്റെ കൂടെ എല്ലാവരും അന്ന് ചൊല്ലിയേ സുഖമില്ലാത്ത പിഞ്ചോമന മക്കളുണ്ടെങ്കിൽ ആ മക്കളെ നിങ്ങൾ മടിയിലിരുത്തി ചൊല്ലൂ ഉമ്മമാരെ നടക്കാത്ത മക്കളുണ്ടെങ്കിൽ സംസാരിക്കാത്ത മക്കളുണ്ടെങ്കിൽ കഴുത്തുറക്കാത്ത മക്കളുണ്ടെങ്കിൽ ആ പിഞ്ചുമക്കളെ നിങ്ങളെ രണ്ട് കൈവള്ളയിൽ പിണിച്ചുകൊണ്ട് അസ്മാഉൽ ബദർ ചൊല്ലോ പ്രിയപ്പെട്ടവരെ അല്ലാ
അല്ലാഹുവേ ബദരീങ്ങളെ ബർക്കത്തുകളുടെ നീ ആ മക്കൾക്ക് ശിഫ നൽകണേ അല്ലാഹ് وسيدنا خالد رضي الله عنه وسيدنا خباب رضي الله عنه وسيدنا خباب رضي الله عنه وسيدنا خريس رضي الله عنه وسيدنا خريم رضي الله عنه وسيدنا خولي رضي الله عنه وسيدنا خبات رضي الله عنه وسيدنا خداش رضي الله عنه وسيدنا خراش رضي الله عنه وسيدنا خارجة رضي الله عنه وسيدنا خلاد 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 رضي الله عنه وسيدنا خليد رضي الله عنه وسيدنا خالد رضي الله عنه وسيدنا خليفة رضي الله عنه وسيدنا خبيب رضي الله عنه وسيدنا ذي الشمالين رضي الله عنه وسيدنا ذكوان رضي الله عنه وسيدنا ربيعة رضي الله عنه وسيدنا ربعي رضي الله عنه وسيدنا رفاعة رضي الله عنه وسيدنا رافي رضي الله عنه وسيدنا رافي رضي الله عنه وسيدنا رافي رضي الله وسيدنا رافين رضي الله عنه وسيدنا رافين رضي الله عنه وسيدنا رفاعة رضي الله عنه وسيدنا رفاعة رضي الله عنه وسيدنا رفاعة رضي الله عنه وسيدنا راشد رضي الله عنه وسيدنا الربيع رضي الله عنه وسيدنا رخيلة رضي الله عنه وسيدنا زيد رضي الله عنه وسيدنا زيد رضي الله عنه وسيدنا زيد رضي الله عنه وسيدنا زياد رضي الله عنه وسيدنا زياد رضي الله عنه മുത്തുനബിയുടെ സ്വഹാബത്തിന്റെ പേരുകളാണ് അല്ലാഹു വലിയ മഹത്വം നൽകിയ ബദരീങ്ങളുടെ പേരുകളാണ് നഷ്ടപ്പെടുത്തല്ലേ നമ്മുടെ വീട്ടിലെ നിറമനസ്സോടെ ചൊല്ലിയേ ആ വീട്ടുകാർക്കൊരു പ്രശ്നവും വരൂല وسيدنا زياد رضي الله عنه وسيدنا زيد رضي الله عنه وسيدنا زيد رضي الله عنه وسيدنا زيد رضي الله عنه وسيدنا الصائب رضي الله عنه وسيدنا سالم رضي الله عنه وسيدنا صبرة رضي الله عنه وسيدنا سنان رضي الله عنه وسيدنا سهيل رضي الله عنه وسيدنا صويبة رضي الله عنه وسيدنا سعيد رضي الله عنه وسيدنا سعد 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 رضي الله عنه وسيدنا سلمة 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 رضي الله عنه وسيدنا سالم رضي الله عنه وسيدنا سهيل رضي الله عنه وسيدنا سهيل رضي الله عنه وسيدنا سهل رضي الله عنه وسيدنا سهل رضي الله عنه وسيدنا سهيل رضي الله عنه وسيدنا سعيد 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 رضي الله عنه وسيدنا سماك رضي الله عنه وسيدنا سفيان رضي الله عنه وسيدنا سراقة رضي الله عنه وسيدنا سراقة رضي الله عنه وسيدنا سليمان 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 رضي الله عنه وسيدنا سليط رضي الله عنه وسيدنا سنان رضي الله عنه وسيدنا سباد رضي الله عنه وسيدنا سباد رضي الله
وسيدنا شجاع رضي الله عنه وسيدنا شماس رضي الله عنه وسيدنا شريك رضي الله عنه وسيدنا صفوان رضي الله عنه وسيدنا صهيب رضي الله عنه وسيدنا صبيح رضي الله عنه وسيدنا صبيح رضي الله عنه وسيدنا صيفين رضي الله عنه وسيدنا اللحاك رضي الله عنه وسيدنا اللحاك رضي الله عنه وسيدنا لمرة رضي الله عنه وسيدنا طليب رضي الله عنه وسيدنا الطفيل رضي الله عنه وسيدنا الطفيل رضي الله عنه وسيدنا الطفيل رضي الله عنه وسيدنا الخير رضي الله عنه عليهم ثراء والحراء وعزة جل ونور والله طليء وطلباء صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير بارياتي الله سماه بدر صلى الله عليه وسلم الله കുടുംബങ്ങൾ പിണങ്ങിക്കളിയുന്നുണ്ടോ അസ്മാഉൽ ബദറിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് അവരെ ഒന്നിപ്പിക്കണേ അല്ലാ മഹാന്മാരായ ബദരീങ്ങളായ സ്വഹാബത്തിന്റെ പേരാണ് അതുപോലെ ഇഖ്ലാസോടെ അറിവിന്നിലാവിന്റെ ഈമാനുള്ള മുത്ത് മുഅ്മിനീങ്ങളെ എല്ലാവരും ചൊല്ലിയേ بسم الله وسيدنا عاقل رضي الله عنه وسيدنا عبيدة رضي الله عنه وسيدنا عمير رضي الله عنه وسيدنا عمير رضي الله عنه وسيدنا عبد الله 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 رضي الله عنه وسيدنا عياض رضي الله عنه وسيدنا عثمان رضي الله عنه وسيدنا عقبة رضي الله عنه وسيدنا عقبة رضي الله عنه وسيدنا عكاشة رضي الله عنه وسيدنا عامر رضي الله عنه وسيدنا عامر رضي الله عنه وسيدنا عامر رضي الله عنه وسيدنا عمار رضي الله عنه وسيدنا عمرو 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 رضي الله عنه وسيدنا عمارة رضي الله عنه وسيدنا عويم رضي الله عنه وسيدنا عباد رضي الله عنه وسيدنا عبيد رضي الله عنه وسيدنا عبيد رضي الله عنه وسيدنا عبيد رضي الله عنه وسيدنا عبد الرحمن رضي الله عنه وسيدنا عبد الله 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 رضي الله عنه وسيدنا عاصم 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 رضي الله عنه وسيدنا عوف رضي الله عنه وسيدنا عمير رضي الله عنه مؤمنين عليه നിങ്ങൾക്ക് എവിടെയെങ്കിലും വേദനയുണ്ടെങ്കിൽ ബദരീങ്ങളെ പേര് പറയുമ്പോ ആ ഭാഗത്ത് നിങ്ങളെ കൈവച്ച് ഇങ്ങനെ തടവിക്കൊടുക്കണം കേട്ടോ ഉമ്മമാരെ ഉപ്പമാരെ ബദരീങ്ങളെ കൊണ്ട് അല്ലാഹു നമുക്ക് ശിഫ തരട്ടെ وسيدنا عمير رضي الله عنه وسيدنا عمير رضي الله عنه وسيدنا عمارة رضي الله عنه وسيدنا عبيد رضي الله عنه وسيدنا عبد رب رضي الله عنه وسيدنا عبدة رضي الله عنه وسيدنا عبد الله رضي الله عنه وسيدنا عبد الله رضي الله عنه وسيدنا عمر رضي الله عنه وسيدنا عمر رضي الله عنه وسيدنا عمر رضي الله عنه
الله عنه وسيدنا عمر رضي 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 الله عنه وسيدنا عامر رضي الله عنه وسيدنا عامر رضي الله عنه وسيدنا عائد رضي الله عنه وسيدنا عاصم رضي الله عنه وسيدنا عاصمة رضي الله عنه وسيدنا عصيمة رضي الله عنه وسيدنا عباس رضي الله عنه وسيدنا عباد رضي الله عنه وسيدنا عبادة رضي الله عنه وسيدنا عبد الله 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 رضي الله عنه وسيدنا عثمان رضي الله عنه وسيدنا عتبة رضي الله عنه وسيدنا عتبة رضي الله عنه وسيدنا عتبة رضي الله عنه وسيدنا عقبة رضي الله عنه وسيدنا عقبة رضي الله عنه وسيدنا العجلان رضي الله عنه وسيدنا علي رضي الله عنه وسيدنا عطية رضي الله واللوم عليهم سرور والفخار وتهفة وجود وإحسان تزيد وترفع صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البارية എല്ലാവരെ മന്ത്രിച്ചിട്ട് ശരീരത്തിൽ ഒതുക തടവുക മജ്ലിസിൽ വെച്ച് വെള്ളത്തിൽ മന്ത്രിക്കുക ബദരീങ്ങളുടെ നാമമാണ് ഇഖ്ലാസോടെ അതബോടെ ചൊല്ലിയേ ബദരീങ്ങളുടെ ഷഫാഅത്ത് ഞങ്ങൾക്ക് തരണമല്ലാ ബദരീങ്ങളെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഒരു നല്ല മരണം ഞങ്ങൾക്ക് തരണേ അല്ലാ മരിക്കുമ്പോ ഇബ്ലീസ് ലഅനത്തുല്ലാഹി അലൈഹിയുടെ ശർറിൽ ബദരീങ്ങളെ കൊണ്ട് ഞങ്ങളെ രക്ഷപ്പെടുത്തണേ അല്ലാ وسيدنا غنام رضي الله عنه وسيدنا الفاكه رضي الله عنه وسيدنا فروة رضي الله عنه وسيدنا قدامة رضي الله عنه وسيدنا قتادة رضي الله عنه وسيدنا قتبة رضي الله عنه وسيدنا قيس رضي الله عنه وسيدنا قيس رضي الله عنه وسيدنا قيس رضي الله عنه وسيدنا كعب رضي الله عنه وسيدنا كعب رضي الله عنه وسيدنا لبدة رضي الله عنه وسيدنا مهجع رضي الله عنه وسيدنا مالك رضي الله عنه وسيدنا مالك رضي الله عنه وسيدنا مدلاج رضي الله عنه وسيدنا مصعب رضي الله عنه وسيدنا معمر رضي الله عنه وسيدنا مرثد رضي الله عنه وسيدنا المقداد رضي الله عنه وسيدنا مستغ رضي الله عنه وسيدنا مسعود رضي الله عنه وسيدنا مخرج رضي الله عنه وسيدنا معتم رضي الله عنه وسيدنا معن رضي الله عنه وسيدنا مبشر رضي الله عنه وسيدنا محمد رضي الله عنه وسيدنا المنذري رضي الله عنه وسيدنا المنذري رضي الله عنه وسيدنا مالك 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 رضي الله عنه وسيدنا معين رضي الله عنه وسيدنا معتم رضي الله عنه وسيدنا معتم رضي الله عنه وسيدنا مسعود رضي الله عنه وسيدنا معبد رضي الله عنه سيدنا معبد رضي الله عنه سيدنا معاذ رضي الله عنه وسيدنا معاذ رضي الله عنه وسيدنا معاذ رضي الله عنه وسيدنا معاذ
رضي الله عنه وسيدنا معاذ رضي الله عنه وسيدنا مالك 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 رضي الله عنه وسيدنا مسعود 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 رضي الله عنه وسيدنا المجدد رضي الله عنه وسيدنا معبد رضي الله عنه وسيدنا معبد رضي الله عنه وسيدنا معكل رضي الله عنه وسيدنا المنذري رضي الله عنه سيدنا محرر رضي الله عنه وسيدنا مليل رضي الله عنه وسيدنا نذر رضي الله عنه وسيدنا النعمان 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 رضي الله عنه وسيدنا نعيمان رضي الله عنه وسيدنا نوفل رضي الله عنه عليهم تحيات وفوز ومنة وفضل وإكرام تهف وتستعو صلاة وتسليم وأزكى تحياتي على المصطفى المختار خير البريات الله أصحاب البدنين أبر مهتم اللوران اللو أبر استانم اللوران اللو أبر كني ولي بهمان من الغي تندلو أبدنين التوسل അറിവിന്നിലാവ് കുടുംബങ്ങളെ ചോദിക്കുകയാണ് കല്യാണങ്ങളെല്ലാം ഞങ്ങളെ സഹോദര സഹോദരിമാർക്ക് പെട്ടെന്ന് ശരിയാക്കി കൊടുക്കണം അല്ലാ എത്ര വർഷമാണെങ്കിലും മക്കളില്ലാതെ വിഷമിക്കുന്ന ഞങ്ങളെ സഹോദര സഹോദരിമാർക്ക് അസുഖാവിൽ ബദറിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് മക്കളെ കൊടുക്കണേ അല്ലാ ഈ മജ്‌ലിസിൽ വെച്ചമെല്ലാം ബദരീങ്ങളുടെ പേര് പറഞ്ഞ മജ്‌ലിസാണ് ആ മജ്‌ലിസിൽ വെച്ചമെല്ലാം ബർക്കത്തിന്റെ വെള്ളമാക്കി ശിഫയുടെ വെള്ളമാക്കി ഞങ്ങളിൽ നിന്ന് സ്വീകരിക്കണേ അല്ലാ എല്ലാവരും ചൊല്ലിയേ وسيدنا واقد النبي الله وسيدنا وهب النبي الله وسيدنا وهب النبي الله وسيدنا وطيعت رضي الله وسيدنا وذقت رضي الله وسيدنا هاني رضي الله وسيدنا خبيل رضي الله وسيدنا خلال رضي الله وسيدنا يزيد رضي الله وسيدنا يزيد رضي الله وسيدنا يزيد رضي الله وسيدنا يزيد رضي الله عنه وسيدنا يزيد رضي الله عنه وسيدنا يزيد رضي الله عنه وسيدنا أبي سنان رضي الله عنه وسيدنا أبي مرثد رضي الله عنه وسيدنا أبي مكشي رضي الله عنه وسيدنا أبي كبشة رضي الله عنه سيدنا أبي سلمة رضي الله عنه وسيدنا أبي صبرة رضي الله عنه وسيدنا أبي حذيفة رضي الله عنه وسيدنا أبي عقيل رضي الله عنه وسيدنا أبي عبس رضي الله عنه وسيدنا أبي الليثم رضي الله عنه وسيدنا أبي مليل رضي الله عنه وسيدنا أبي لمامة رضي الله عنه وسيدنا أبي حنة رضي الله عنه وسيدنا أبي حبة رضي الله عنه وسيدنا أبي لياه رضي الله عنه وسيدنا أبي شيخ رضي الله عنه وسيدنا أبي دجانة رضي الله عنه وسيدنا أبي طلحة رضي الله عنه وسيدنا أبي العبر رضي الله عنه وسيدنا أبي أيوب رضي الله عنه وسيدنا أبي حبيب رضي الله عنه وسيدنا أبي قيس رضي الله عنه وسيدنا أبي خلاد رضي الله عنه وسيدنا أبي خارجة رضي الله عنه وسيدنا أبي سرمة رضي الله عنه وسيدنا أبي خزيمة رضي الله عنه.
وسيدنا أبي قتادة رضي الله عنه وسيدنا أبي داود رضي الله عنه وسيدنا أبي سليط رضي الله عنه وسيدنا أبي أسن رضي الله عنه وسيدنا أبي لس رضي الله عنه وسيدنا أبي مسعود رضي الله عنه عليهم سلام والهدايا وبهجة ولا أمدى الشمس تجري وتطلع صلاة وتسليم وأزكى تحيتي على المصطفى المختار خير البرية يلا ورب رند كيوم يرتي بدي شامي مرني وبسائر الصحابة أجمعي رضوان الله تعالى أن من تحفظنا من جميع البلايا والشرور وأن تورثنا بقضاء حاجاتنا الفرح والسرور وأن تجعلنا من عبادك الصالحين يوم القضاء والنشور وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم كلما ذكره الذاكرون وغفل عن ذكره الغافلون رضي الله عن آهل البادر رضي الله عن شهداء رضي الله عن آهل البادر رضي الله عن شهداء رضي الله عن أهل البادر رضي الله عن شهداء صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله توسلنا ببسم الله وبالهادي رسول الله وكل مجاهد لله وأهل البدير يا الله إلهي سلم الأمة من الآفات والنقمة ومن غمها ومن غمها بأهل البدير يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله إلهي نجنا وكشف جميع عدية وصريف مكائد العدا والطوف بأهل البدير يا الله إلهي نفس القربى عن العاصين والعتبى وكل بنية ووبى بأهل البدير يا الله فكم من همية حصلت وكم من أذلة فصلت وكم من نعمة وصلت بأهل البدير يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله وكم أغنيت ذا العسر
وكم أوليت ذا الفقير وكم عافيت ذا الوزير بأهل البدير يا الله لقد ضاقت على القلب جميع الأرض مع رغبي فأنت من البلاء الصعب بأهل البدير يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله أتينا طالب الفدي وجل الخير والسعد فوسع منحة الأيدي بأهل البدير يا الله فلا تردد مع الخيبة بل اجعلنا على الطيبة يا ذا العز والخيبة بأهل البدير يا الله وإن تردد فمناتي لنيل جميع حاجاتي أيا جار الملمات بأهل البدير يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله إلهي اغفر وأكرمنا بنيل مطالب منا ودفع مساءة عنا بأهل البدير يا الله إلهي أنت ذو لطف وذو فضل وذو عطف وكم من قربة تنفي بأهل البدير يا الله وصل على النبي بري بلا هد ولا حصير وآر السادة الغر وأهل البدير يا الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله صلاة الله سلام الله على طه رسول الله صلاة الله سلام الله على ياسين حبيب الله എത്രയോ പ്രിയപ്പെട്ട സഹോദര സഹോദരിമാരുണ്ട്. പടച്ചവനെ പവിത്രമായ മജ്ലിസിൽ നമ്മൾ ചോദിക്കുകയാണ്.
يتريا بريا بتناوره استاذ تبصل ماي تجلي دوار كنا تاين بريا ريند أبهر من سندعتا غرهنغلة يمد آدم دينك كريا لو الله يلا حسلا كي كودكني ربي يلا حسنا كي كودكني الله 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 ورودي مسلم رعبيد مدل بيكم نيرم وره يتريو باو پتت سهودر سهودر ماران ني پوطر ما يا مجلس ملن استاد دوار کنٹو يمن ورن وسيتي بوار ملن پڑچ منه يا
അതേ ബൽവാനച്ചിനായ കുത്തുബനാമനോർവലിയെ ഹംകാഹസീനീതായ ശ്രീഹരാമനോർവലിയെ جل عن الندى وكلما يغيبنا في الدنا وفي المعاد شيخ رامد ورولي قلت كرفا هاميا لمن لعطى كل قلت فينا ناصرا يا سيدي بل ورولي أتينا بكل هذا بكل هولنا صب فينا لم نمركم شيخنا مدبور ولا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله أنت أستاذ لنا أو شيخنا فأمالنا من وما اسمك مستم بك يا مدبور ولي ربنا اللهم أرسلنا إلى مأمولنا وارحمنا دائما وشيخنا مدبور ولي لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله آتنا أمن العظيم وسرار إذ يجي مالك الموت بحق شيخنا مدبور ولي سلم السلام من الأمين وشره حال فرقة راهنا بالأسر ذنب بالولي بشرنا بالجنان باليقين آتنا كلمة التوحيد ساني بنبي مدبور ولي لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله وفقنا لجواب الملكين برضا كلنا رحمن نبي شيخنا مدبور ولي رب سلم يوم بعثتنا غدا للموقف خففني صاب نبي شيخنا مدبور ولي رب سلم هذه أمة أزلق القدى حين جاءوا للصراط فنجينا رب يا غلي ربنا اجمع كلنا في دار جنات النبي بشفاعة سيد الكونين فضلا يا ولي رب صل على رسول سيد الرسل الكرام فالسلام دائما عليا هو جليل لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله.
ഇല്ലാതെ കണ്ണും മുഖവുമല്ല തടവുക അത്ഭുത മഹത്തങ്ങളിൽ മിക്ക മടവോറ് ശൈഖുനാന തവസ്സുൽ ബൈത നിങ്ങളെ ചൊല്ലിയത് അല്ലാ ആ തവസ്സുൽ ബൈത്തിലെ ബർക്കത്തുകളുടെ പടച്ചവനെ ഞങ്ങളുടെ കടങ്ങളെല്ലാം മീട്ടിത്തരണേ അല്ലാ കടങ്ങളെല്ലാം മീട്ടിത്തരണേ അല്ലാ റബ്ബേ ഒരുപാട് മുറാദുകൾ ഞങ്ങളുടെ മനസ്സിലുള്ള റബ്ബേ എല്ലാമെല്ലാമെല്ലാം സാധിപ്പിച്ചു തരണേ അല്ലാ മക്കളില്ലാത്തവരുടെ റബ്ബേ അല്ലാഹുവേ അവർക്കെല്ലാം മക്കളെ നീ നൽകണേ അല്ലാ സ്വാലിഹായ ആരോഗ്യമുള്ള മക്കളെ നൽകണേ അല്ലാ നൽകണേ അല്ലാ റഹ്മാനേ റഹ്മാനേ ഈ പവിത്രമായ മജ്‌ലിസിൽ നിന്ന് ഞങ്ങളെ ചോദിക്കുകയാണ് ഞങ്ങളെ ക്യാൻസർ മാറ്റണമേ ബ്രെയിൻ ട്യൂമർ മാറ്റണമേ കിഡ്നി തകരാറ് മാറ്റണമേ റഹ്മാനേ അല്ലാ പടച്ചവനെ പടച്ചവനെ എല്ലാം നീ സലാമത്താക്കണേ റഹ്മാനേ സലാമത്താക്കണേ റഹ്മാനേ സലാമത്താക്കണേ അല്ലാ അല്ലാ എന്തെല്ലാം നിയത്തുകളാണോ കമന്റിലൂടെ ദ്വാരക്കാൻ വേണ്ടി ഏൽപ്പിക്കുന്നത് ഞങ്ങളെ സഹോദര സഹോദരിമാരെ എന്തെല്ലാം മുറാദുകളാണോ ഞങ്ങളോട് പറഞ്ഞിട്ടുള്ളത് എല്ലാം ഹാസിലാക്കി കൊടുക്കണമേ.